باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم با را پیش بر را زیری بری زاد برزا بریزا ہا صاد پیش حس صاد زیر سی حسی لام زبر لا حسیلا صاد دال زبر صد دال زبر دا صدا قاف زبر قا صدقا عین دال زبر عد دال زبر دا عدا دال زبر دا عدادا قاف دال زبر قد دال زبر دا قدا را زبر را قدرا بریزا حصیلا صدقا عددا قدرا کاف زال زبر کز زال زبر زا کزا با زبر با کذبا نون عین زبر نع عین زبر آ نعا میم زبر ما نعما یا زبر یا ضا نون پیش زن یا زن نون پیش نو یا زنو یا زبر یا ہا ضاد پیش حز یا حز ضاد پیش زو یا حزو جیم نون زبر جان نون زبر نا جانا تا دو زیر تین جنتین کذبا نعم یظن یحظ جنتین زال را زبر زر را زبر را زر را تا دو زیر تین ذراتین قاف واو پیش قو واو زبر وا قوا تا دو زیر تین قواتین کاف را زبر کر را زبر را کر را تا دو پیش تن کرتن سین عین پیش سع عین زرعی سعی را تا زبر رد سعیرت قاف دال زبر قد دال زبر دا قد میم تا زبر مت قدمت ذراتن قوتن کرتن سعیرت قدمت کاف زال زبر کز زال زبر زا کزا با تا زبر بت کذبت زا واو پیش زو واو زیروی زوی جیم تا زبر جات زوی جات سین جیم پیش سج جیم زیر جی سجی را تا زبر رات سجی رات فا جیم پیش فج جیم زیر جی فجی را تا زبر رات فجی رات کذبت زوجت سجرت فجرت سین یا پیش سوئی یا زیر جی سوئی را تا زبر رات سیرت عین تا پیش عط تا زیر تی عطی لام تا زبر لت عطیلت کاف واو پیش کو واو زیر وی کوی را تا زبر رات کویرت تا زبر تت تا زبر تا تتا لام زیر لی تطالی عین پیش عو تطالعو سیرت عطلت کویرت تطالعو تا پیش تو ہا دال زبر حد تو حد دال زیر دی تو حد دی سا پیش سو تو حد دی سو نون پیش نو یا سین زبر یس نو یس سین زیر سی نو یسی
را پیش رو نیسرو ہا میم پیش ہم نیسروہم حمزہ لام زبر ال با یا زبر بی البی یا زیر یی البی نون زبر نا البینا تا پیش تو البیناتو تحدثو نیسروہم البیناتو قاف یا زبر قی یا زیر یی قی میم زبر ما قیما تا دو پیشتن قیماتن عین زبر عا شین یا زیر شی عشی یا زبر یا عشیا تا دو زبر تن عشیتن میم پیش مو زال کاف زبر زک مزک کاف زیر کی مزکی را دو پیش رن مذکرن حمزہ یا زبر ای یا الف زبر یا ایا نون زبر نا ایانا قیمتن عشیتن مذکرن ایانا حمزہ یا زیر ای یا الف زبر یا ایا کاف زبر کا ایاکا لام لام زیر لیل لام کھڑی زبر لا للہ حاضر ہی للہ تا زبر تا جیم لام زبر جل تا جل لام کھڑی زبر لا تا جلا تا زبر تا صاد دال زبر صد تا صد دال کھڑی زبر دا تا صدا تا زبر تا زا کاف زبر زک تا زک کاف کھڑی زبر کا تا زکا ایاکا للہ تجلا تصدا تزکا تا زبر تا واو لام زبر وال تا وال لام کھڑی زبر لا تولا تا واو زبر تو واو الف زبر وا توا با دو زبر بن توابن وقف توابا سا جیم زبر سج جیم الف زبر جا سجا جیم دو زبر جن سجاجن غین سین زبر غس سین الف زبر سا غسا قاف دو زبر قن غساقن تولا توابا سجاجن غساقا فا عین زبر فع عین الف زبر عا فعا لام دو پیشلن فعالن کاف زال زیر کز زال الف زبر زا کزا با دو زبر بن کذابن واو ہا زبر واہ ہا الف زبر ہا وہا جیم دو زبر جن وہا جن میم پیش مو میم دال زبر مد ممد دال زبر دا ممدہ دال زبر دا ممددہ تا دو زیر تین ممددہ تین وقف ممددہ فعال کذابا وہاجن ممددہ میم پیش مو کاف را زبر کر مکر را زبر را مکر را میم زبر ما مکرمہ تا دو زیر تین مکرمتین میم پیش مو طا ہا زبر طہ مطہ ہا زبر ہا مطہا را زبر را مطہرا تا دو زیر تین مطہراتین واو سین زبر وس سین زبر سا وسا میم الف مد زبر ما والسماء
حمزہ زیر ای والسماء مکرمۃ مطہرۃ والسماء واو تا زبر وت تا زبر تا وتا را الف مد زبر را وترا حمزہ زیر ای وترائی با زیر بی وترائبی واو نون زبر ون نون کھڑی زبر نا ونا شین زیر شی وناشی طا کھڑی زبر طا وناشطا تا زیر تی وناشطاتی واو نون زبر ون نون کھڑی زبر نا ونا زا زیر زی ونازی عین کھڑی زبر آ والنازعا تا زیر تی والنازعاتی والترائب والناشطات والنازعات واو سین زبر وس سین کھڑی زبر سا وسا با زیر بی وسابی ہا کھڑی زبر ہا والسابحا تا زیر تی والسابحاتی فا سین زبر فس سین الف زبر سا فسا با زیر بی فسابی قاف کھڑی زبر قا فسابقا تا زیر تی فسابقاتی فا لام زبر فل میم پیش مو فالمو دال با زبر دب فالمدب با زیر بی فالمدبی را کھڑی زبر را فالمدبرا تا زیر تی فالمدبراتی والسابحاتی فالسابقاتی فالمدبراتی تا با پیش توب لام سین زبر لس توبلس سین زبر سا توبلسا را الف مد زبر را توبلسرا حمزہ زیر ای توبلسرائی را پیش رو توبلسرائرو فا زبر فا میم ہا زبر مہ فمہ حاضر ہی فمہ ہی لام لام زیر لیل فمہ ہی لیل کاف کھڑی زبر کا فمہ ہی لیل کا فا زیر فی فمہ ہی لیل کافی را یا زیر ری فمہ ہی لیل کافری نون زبنا فمہ ہی لیل کافرین تبل السرائر فمہل الکافرین بالام زیر بل خا نون پیش خون بالخون نون زبانہ بالخون سین لام زیر سل بالخون سل جیم زبر جا بالخون سل جا واو الف زبر وا بالخن سل جوا را لام زیر رل بالخن سل جوارل کاف نون پیش کن بالخن سل جوارل کن نون زبانہ بالخن سل جوارل کن سین زیر سی بالخن سل جوارل کن سی وقف بالخن سل جوارل کنس حمزہ حاضر ایہ دال زیر دی ایہ دی نون صاد زبر نس ایہ دی نس صاد زیر سی ایہ دی نسی را الف زبر را ایہ دی نسی را طا لام زبر طل اہدنا الصراط میم سین پیش مس اہدنا الصراط المس تا زبر تا اہدنا الصراط المستا
قاف یا زرقی اہدنا الصراط المستقیم میم زبر ما اہدنا الصراط المستقیم وقف اہدنا الصراط المستقیم صدق اللہ العظیم.